یا خواب کی حالت میں ہم شامل نہیں ہوئے ہیں، بقائمی ہوش و حواس شامل ہو گیا ہوں، اور الحمدللہ مجھے آج فخر ہے کہ ایک ایسے قائد کے ساتھ میں شامل ہو گیا ہوں جس نے پوری دنیا میں حرمت رسول کا مقدمہ لڑا ہے، جس نے ہر پلیٹ فارم پہ غلامی رسول کا حق ادا کر دیا ہے، جس نے دنیا بھر کو اسلام و فوبیا سے آگاہ کیا ہے۔ میں مجھے ہر صبح ہر شام اس پہ فخر ہوتا ہے کہ کیسے آدمی کے ساتھ، اور میں آپ کو بتاؤں، پاکستان تحریک انصاف میں علماء کے لیے، مشائخ کے لیے، دینی شخصیات کے لیے جو عزت و احترام ہے شاید پاکستان کی کسی مذہبی یا سیاسی جماعت میں ہو۔ یہ نسیم علی شاہ صاحب ہمارے ساتھ ہیں اور سارے علماء ہیں۔ علماء دے جانان عزت دٹول نہ مقدمو، حضور دے ناموس دے پار آواز دٹول نہ مقدمو، اس طرح وے جنا ناموں دی نشو کا کولے مالا سوس راز یوسف پار خلق باندے جی جی دادا چلو اسلام خوبیا خلاف تے کم دے فلانی سے دا خبر اوکڑا قرارداد پاس شو زیما حقیقت پخپل زیمان دے جی قرارداد سنگ پاس شوے دے وہ اسلام خوبیا کو دٹول نہ زیادتا دی مسلمانان تدا جی چڑ تبیل حضور علیہ السلام دین تبندون نیولی دی آغا خوبی دی اگیتا قصور اللہ سنیم سوکار کالو نوڑان دے اسلام خوب یادا اگی کو اسلام ندی پریخو دے پھر چی کم دے زان دمرا دغه ثابت ہے جزب ادا ختم کم دانے شی ختمو لے آپ دا قرآن و حدیث پر رو باندے دے اسلام دشمنان دی و جدا کم نے اسلام نا چڑ تا تلے دغه لا کفار تنشتا زکا چی پاکستان کی بجماعتنوں کی تابا بندے والا بولے بس بکرو باندے تابا بندے والا بولے علماء پر ہور شہدونوں کی تاور واجول دا مدارس و خلاف سازشون تک ہے دا پٹکی خلاف سازشون تک ہے دا مدارس کے دا نصاب خلاف سازشون تک ہے قادیانان و تلار تک بلاوے ان دا گرنگے دا اسلام دشمنان و لگار تب رکے دا حضور علیہ السلام کو ستاخ تر حق ہے دا حضور عاشق تب آنسی کے دا ٹول دا عوال اسلام و خوب یا تا تدا دا بغرے مونگا چھ کم دے ضرورت نشتا چھ مونگا غیتا ہوا یوں چھ ستاد دا دے اسلام نوالے تکلیف دے اسلام نا تکلیف تا تا دے لہذا چھ کل دا حضور دا عزت خبر راغلا تا قدم پورتا نکو اور چھ کل دے وطن خبر راغلا نو سوے چھ نمادا چلو کو مادا چلو کو مونگوائی چھ مسلمانی دا غب سینہ کی دا حضور منوی عشق وی محبت وی اب یو وطن نا قسم بذات خدے پکروڑو وطنوں نا بندہ آگے خور نظار کی جچر تا دما جانا دیو تا اپن قدم مبارک دیو۔